अररिया की जो तशरीफ फरमा है, मुदर्रिस मदरसा अररिया कासिमुल उलूम रामपुर केशो दाऊद नगर, जिनकी खिदमत हमें मिल गई है और हमारे मदरसे के लिए इंशाअल्लाह एजाज की बात होगी। किसी भी अदारे के लिए एक अच्छे मुदर्रिस वहाँ मैसर हो जाएंगे, तो तशरीफ ला चुके हैं और मैं उन्हें बहुत अदब से मैं उनकी खिदमत में अर्ज करना चाहता हूँ, दावत देना चाहता हूँ। जनाब कारी मोहम्मद रागिब साहब तशरीफ लाएं और कुरान पाक की तिलावत से मजलिस का और जलसे का प्रोग्राम का आगाज फरमाएं। इंशाअल्लाह उसके बाद में बाकायदा प्रोग्राम की कड़ियाँ मिलती चली जाएंगी। إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة
تذكرة لمن يخشى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا بقرص أو أجد على النار هدى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق